اے زندگی چنگا مرگ بہتریں۔ اے مرد جان محمد ولد گیلانی انت۔ بنیاد ءَ چمن ءِ جاہمنندے۔ تقریباً 25 سال ءَ برزیں کہ آ وتی نوجوانی ءَ تربت ءَ اتکا، ہمدا کاربار کتہ و ادا سور و سانگ کتگ۔ تربت سنگانی سر جوش میلہ نشتگ۔ مرچی واجہ کرے آہگ و واجہ قصہ شمئے دیما آرگ مئے چی مول و مرادیں۔ اے مرد شمارا چی چی مطالبہ کاں، بیا ایشی گپاں دلگوش کنیں۔ مئے لوٹارینگ گوشت، توئی ہما کہ قصہ ایں، مھلوک ءِ دیما آرگ ءِ تئی مول و مراد چی ایں؟ چو تاں مھلوک ءَ چہ چی مطالبہ کن؟ او ایش کہ ما کتا کار، دکان کتا شروع شروع تا، پدا دکان منی شو، ما پدا زمینداری کتگا، وتی مزدوری کتگا، ما پدا کو ایکسیڈنٹ ما کو، منی دست شو خراب بو، ساری چہ بی راڈ مانی بوتگ، پدا یکدم نادرا بوتگم۔ گڑا ما ڈاکٹرانی کرا شتگم، منی لوگی گون بوتگ، ایش سرین پروشت، منی دست پروشت۔ ہمیش تک کہ ما شتگ، من برت تربت سیول ءَ، سیول ءَ چہ پدا رندا مارا برت کراچی ءَ، پدا من آورت، انو ڈاکٹر من گوشت کہ تئی علاج ادا نہ با، انو پیشاب توکا منی خون پیدا کہ رمضان ات و عید ات، منی چکان نہ نان پہ ورگ بوتگا، نہ گد وتی جاگہ توکا۔ مئے سرا انچو عید گوست کہ مطلب ما سجا پہ گریوگ چمی توکا نندوک بوتگا۔ تاکہ دو سے چکر منی لوگی گوشت کہ ما چہ وتی زندگی چہ انو اے حساب توکا اتکگوں کہ ما وتی خودکشی بکنیں۔ نی، تو واجہ کہ ہما کہ ایکسیڈنٹ ءَ چہ پد ہما کہ روزگار کہ نہ کنگا، آ روچ ءَ چہ پد کہ لوگ ءِ توکا تئی ادا زندگی، تئی چکاں گوں چون گوزگ؟ زندگی بہ بزگی گوزگا ایں، ما زندگی چہ بزگ عذاب ءَ ایر ایں، زندگی چہ انگا مرگ بہتریں۔ نہ شریں لوگے، نہ شریں وراکے، نہ کہ شریں چلو چکاں پوشاکے، چکاں بزگاں، بلکہ منی چکاں آئی گد نہ بوتا، بزگیاں ہمے بالٹین رزان سجی کپتگاں، مثال نہ منا راشنی است نہ چیزے، منی چک بدے ہمناری ہمشام وپتگاں۔ ما وت اشی ما ایکسیڈنٹ بوتگوں، منی پادے سرین اڈ منی خراب، آ مردماں منا دھوکا دا۔ نوں دگہ چوشیں مسلمان نیست کہ منی واسطہ کئے مدد کن، من کئے تاوان کن، مثلاً یا کراچی ءَ بریں دگہ جاگہ، من غریب اوں، منی دست ءَ دگہ چی رسی؟ اگر اچانک کے سرا منا اگہ ہزاری 500 اگر بزگر ءَ برسی، ہمشی بنا پہ گیش نبی، اللہ شکر من نشتگ۔ بگندے ما مرچی روچے توکا پہ ما آرام بنانے ورگ۔ اور دوشیگی شپ کجا وڑے توکا مئے بزگی۔ گونڈو اے نزاناں کہ حالات چون گوزگا، پت کاراں کارانا۔ گڑا اے کہ لوٹاں چیزی لازم گندہ، گونڈو ءَ چی چیزی گندہ لوٹاں، یا کہ ورگے واسطہ لوٹاں، شما گڑا چون شنا سڈینے؟ ما چون سڈینانی؟ جننش، ہبرش کناں، حالش کناں، ترسیننی، چہ دل ءِ سوکا چی، ظاہر ہے چون بکناں، دگہ مجبوری، دگہ چی کناں، اول ہرچی بوتا، ای پت بوتا، پتا چی کہ بعد ظاہر ہے پت و بزاں ما بزگے حساب انت، تو چی دگہ پت و دستی نہ برزی ارو نہ مزدوری کت کن۔ یک روچے چہ من سیشتہ چما نیمگا چی مردم اشتہ تئی کار کنگ نبی، پس مجبوری ءَ پدا واپس رہتا۔ نوں ملک مسلمانی اگر یک انسانی مئے گونا ثواب و درجہ کن، مئے واسطہ اگر تاوانی کن، ہمشی رب پاکان ثوابی دا، ہمے لوگ کنٹکے کپگا ایں۔ ہر ٹیبا ہور و بیتی، چدا چہ چاویتا سجما بالٹین و کنڈاہاں ایر کن کہ آپاں ڈنا ریچگا۔ منی کجام بزگی حالتی بس اللہ یکی زانتی۔ منی پادشن گوات گتگا، منی پاد، منی سرینے اڈ نبی، من نوں پاد اتکوں نندگا۔ اللہ شکریں، 3 ماہ ما چو تچک بوتگوں، 3 ماہ چی رند نوں ما ہمشی ترگاں، یا برے لٹے سر ترتگاں، نوں ما بزاں وتی پادانی سر ترگاں، بلے منی سرین مکمل نہ، منی درمیان اڈے چوٹیں، دو اڈ منی پروشتا، اے مردمانی من دھوکا داتا۔ بس اللہ پاک وت شان چی بی۔ ما پدا بھی شر چی داتا کہ تو اللہ غفور ءُ مہربان ذات ءَ، بلکہ چہ یک نہ یک جاگہ چہ نہ یک جاگہ چہ دست گٹی۔ نہ من ڈاکٹری سرٹیفکیٹ داتگ کہ تو مثال گپ توکا ایشی بزور، بلکہ مسلمان دنیا توکا باز است کہ تئی تاوان و مدد کا۔ منی لوگ ایشی کہ پروشتگ ءَ، من انو یہ گنجائش مارا نیست کہ ما مثال گپ توکا تک یہ بازار تک بور، یک 10 کلدار نیست۔ ما کہ معذورم کار کت نہ کنی، ایشی سرین پروشتگ ءَ، بیمار بوتگ ءَ، ایشی ایکسیڈنٹ نہ، انو یہ بھی بیمار، ما بھی بیمارم، لوگ پروشتگ ءَ، ما در پدر نہ، من چکانی وانگ وتی جاگہ توکا تاکہ قسم پہ خدا مرچی تاکہ ما وت نان نہ وارتگ۔ مئے لوگ توکا نہ آرت، نہ شکر، دنیا توکا ہچ ہچ مانی نیست۔ بس ما انچو اللہ دربار آسرائی توکا ما نشتگ، دگہ مار ہچ وس و سارا نیست۔ اگر مثال گپ توکا ہر جاگہ مسلمان منی گپ پیش کنگا، ما سک بنتیا چہ برز بزگ، مئے لوگ کنٹ پروشتگ، اگا برزا چہ ہور چی آسمان ساری مئے لوگ توکا آپ موجود ہے۔ نو مئے مشکل ہمیش کہ ما وت بیمار آں، منی پیشاب پیدا، خون پیدا کہ پیشاب توکا، انو ڈاکٹر منا گوشتا کہ تو جب تک کہ آغا خانی وڑی ہسپتال مروے، تئی علاج دگہ جاگہ نہ با کہ دست منی مطلب چی آپریشن بوتا، رڈ منی ایش مکمل تک یہ دست منی نادرا بوتگا۔ یہ وڑی۔ نو یہ سرٹیفکیٹ دتگا، یہ جنین بھی مرامت نہ ہے، یہ بھی ہمیں وڑی بیمار ہے۔ نو مئے مسئلہ ہمیش ہے۔ او اے منی چک، پنچ چک منی، ماشاءاللہ سجا گونڈو گونڈو یا کاروبار روزگار لائق بھی نہ کہ آ بورا۔ بس مارا گیش کہ مارا دگہ ہچ وس و سارا نہ، من ادا قوم است، نہ من ادا قبیلہ است، نہ من ادا وس است، نہ من ادا دست است۔ 25 سال چہ برز بی کہ ما چمن چاتکگو، من ریش و بروت نہ بوتگا۔ ما پدا دوبارہ نہ شتگو، ما نو ادا سنگانی سر جوش میلی توکا ما سر کتگ، ادا ما نو باشندہ چامی جاگہ بوتگو۔ نو منی شناختہ کارڈ بھی مثال گپ توکا ہمیشہ بو کہ معذور حساب بو، اور ایشی بھی کہ ہمیں سرٹیفکیٹ ڈاکٹر دتگا۔ نو منی مسئلہ و منی مشکلات ہمیشہ کہ لوگ ہم شما گندگائی، او منی چک ایشی کہ شما گندگائی، منی لوگی مثال گپ توکا منی مشکلات ہمیشہ۔ اے گران بھائی ءَ سرجمیں ملک ءَ واو زاری انت۔ کسے روزگار کنگا انت یا کہ نہ، درا جیڑہ و جنجالانی آماچاں۔ بلے اے وڑی معذوری مردمے، بے روزگاری مردمے گوں وتی پنچ چکا چے وڑ زندگی گوازینگا انت، آئی ءَ را تھنا ہی مارت کن، دگہ بلکہ کس مارت نہ کن۔ اشاں ہمے لوٹ کت کہ ہستمندیں مردم ہرچی کہ ہستاں، انسان دوست ہستاں، آ ہمے مدد و کمک ءَ بکناں۔ بلوچ کہ ہرچی ہستاں، بلوچ دوستیں انسان ہستاں، در ملکاں یا کہ ملکاں ہاں، سماجی کارکن ہستاں کہ آ سماج ءَ کار کنگا ہاں، اے وڑی گریب و بے وسیں مردمانی کمک کنگا، آ وت بیاہاں بچاراں تی لوگا، واجہ را جست و پرس بکناں و ایشانی مدد و کمک ءَ بکناں، تاکہ آئی ءِ گونڈو ہستاں، آئی ءِ جند ہستیں، شری وڑیا آ علاج کنگ بباں۔ عکس کش مہراب کالدوریا، سرپراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔